أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يقينا أغكسان توفاهم چساگان اخلی داغینا الملائکة ملائکة ظالمی انفسهم پدیس حال کی چی ظلم کون کی وی پخپل زانونو قالوا نوائی ورتدا ملائک فیم کنتم پس کی وی تاسو پس حالت کی وی تاسو قالوا نوائی ورتدا ظالمان کننا مستضعفینا ومنگا کمزوری کریشوی فی الارض پزمک کی قالوا نوائی ورتدا ملائک علم تکن ارض اللہ ایا نواز مکد اللہ واسعتا پراخا فتوہاجرو چی ہجرت کرے وی تاسو فیہا پاغی کی پیوزے کی دا اللہ پا دین بانے عمل لکی نو ہجرت توکا فاولائک نو دق کسان مأواہم ٹھکانہ دی جہنم و جہنم دے وساعت او بد دے مصیرن زید ورطلو دا جہنم الا المستضعفین مگر کمزوری من الرجال دناری نونا والنساء او دا زنانونا والولدان او دا ماشمانونا لا يستطيعون چی طاقت نلری حیلتا دبانی کولو ولا يهتدون او نپی جنی سبیل اللہ دا ہجرتوں نو پاغی بانی سے گناہ نشتا فاولائک نو دق کسان عصا اللہ امید دے چھ اللہ پاک ان یعفوا معفیو کیان ہم دیتا وکان اللہ او دے اللہ پاک عفوا معفی کون کے غفورا بخن کون کے ومن یہاجر او چاچ ہجرتو کو فی سبیل اللہ پلارد اللہ کی یجدو بیاب ممی فی الارض پزمک کی مراغمن زیونا د اوسیدو کثیرن دیر وسعتن او پراخوالے پرزق کی ومن یخرج او سوک چی اوتو من بیته دخپل کورنا مہاجرن ہجرت کون کے الاللہ اللہ تا ورسولہ او رسول دا اللہ تا ثم بیا یدرکہ الموتو رالاندی کی دلر مرگ فقد وقع نو یقینا واقیشو اجرہو اجر ددو ثواب ددو اللہ پا اللہ بانی داد اللہ فضل دے چا اللہ فرمائی دے دو اجر بے پمان اجر بورکو وکان اللہ او دے اللہ پاک غفورا بخنا کون کے رحیما رحم کون کے